السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ ألم تر أن الله يسبح له من في السماوات والأرض والطير صافات كل قد علم صلاته وتسبيحه والله عليم بما يفعلون۔ ولله ملك السماوات والأرض وإلى الله المصير۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج، الم تر، تو ندیستا، تو نگندے، تو نزانے، تو سرپد نبے اے ہبرا کہ ان اللہ یسبح له من فی السماوات والارض۔ آسمانانی و زمینانی تہا ہر چیز کہ ہست، اے تمام اللہ ءِ تسبیح و بے عیبی ءِ بیان کنوکاں۔ زاناں تو سہی نہ ئے، تو نہ اشکتا اے گپ؟ نہ اشکتا؟ گوش دار۔ اے کلیں جہان، کلیں کائنات گوں وتی کلیں ہستیا اللہ ءِ صفت و ثنا و بے عیبی ءِ تہا دلگوش۔ من فی السماوات، آسمان پر انت چہ مخلوق ءَ۔ و چونایا چہ انسان ءِ سرا بگر برزا، چہ انسان ءِ سرون ءَ برزا، دیم پہ خلایا، اے کلیں دمگ آسمان انت، تاکہ ہما آسمانانی جند بے۔ ہنونی ایں سائنسی تحقیق و چہ راہاں ایں بیچارہ۔ ہزاراں سال ءِ فاصلہ ءِ نشاندہی اش کرتہ، میلیونہاں سال ءِ فاصلہ ءِ نشاندہی اش کرتہ۔ و انگا اللہ ءِ کائنات ءِ پراہگ اندازہ جنگ نبی کہ چنکدر پراہ و چنکدر دراج انت و چہ زمین ءَ علاوہ ایدگی اللہ ءِ منظومہ سیارات اودا چے ہست و چے نی۔ کوشش آیاں انسان اے نہ چاری کہ زمین ءِ سرا چہ زہمے جتگی کہ باری پہ ایدگہ سیارہ بہ بی۔ ہمدا ہم تباہی اش مچائینتہ۔ اگر دستش برسی، دگہ جاہ ہم ہمے کار کن۔ و اللہ گوشتگن چونایا کہ لن تنفذوا، کائنات تہا شمے دست نہ رسی الا بسلطان، مگر اشی کہ من اللہ شمارا یک انچیں حجتی، یک انچیں توانی، طاقتی بدیاں کہ ہما شمارا تا جاہے ببا، آ منی مہربانی ہے۔ آ ہمے سائنس و ٹیکنالوجی ءِ راز کہ اللہ رب العزت ءَ پہ اے زمانگانی انساناں گیشینتہ، ہمشانی برکت ءَ۔ لائق تریں مردم ہما بوتگاں کہ چہ اشان پیسر گوستگاں۔ آیانی دست جاہے نہ رسے۔ اللہ ءِ مرضی کہ را چے بدنت و چے بدنت۔ تو کلیں کائنات اللہ ءِ صفت و ثنا و بے عیبی بیان کنوک۔ آسمانانی تہا و زمین ءِ۔ لولوک، گندگی، نہ گندگی، کسان کسانکیں بیکٹیریا، مزن مزنیں حیوانات، و دیم کجا کہ اللہ ءِ امر ءَ فرشتہ آں، ادرا۔ والطیر صافات، و مرگ وتی پیما کہ بال ءِ تہا تو گندے ریزگاں، چین ریزگی، چین براہداریں پیمے کہ انسان حیران بی کہ چے مخلوقاتے اللہ جوڑ کرتا۔ فرمان کہ کل قد علم صلاته و تسبیحه، چہ اے کائنات کہ اللہ جوڑ کرتا، ہر یکے اللہ رب العزت بے عیبی و بندگی، صلاۃ ءِ معنی بندگی، آئی حکم پورا کنگ۔ ہر یکے زانت وتی راہ کہ منا اللہ بندگی اے پیم کنگی۔ و منا اللہ تعریف و بے عیبی اے پیمیں جملہ و دانک و حرکت و قدمانی تہا دیما آرگی۔ واللہ علیم بما یفعلون۔ اے مخلوقات چے کن؟ اللہ رب العزت آیانی ہر یک کرتگینی ءَ را شری ءَ سہی و سرپد۔ ہچ چیز چہ اللہ ءِ علم ءَ، چہ آئی قدرت ءَ، چہ آئی توان ءَ چیر نہ۔ پرچہ چیر بہ بی کہ وللہ ملک السماوات والارض، کہ اے کائنات ءِ تہا ہرچی کہ ہست للہ، درست اللہ ءِ وتی جند ءِ ذات ءِ مال آں۔ و بنی آدم ہمے تو وت، ہمے آڈالیں فرعون وغیرہ وغیرہ و آئی پیمیں دگہ لنش و پتار، شما تمام اللہ ءِ مال ات۔ وتی ہرچی کنیت بکنیت، بلے وقتی کہ اودا کہ سراب ءِ کرا روئے و نیب وجد اللہ عندہ، گڑا زانے کہ سیسو ءِ ہیک چنتا۔ واللہ علیم بما یفعلون، و اللہ آیانی کلیں کاران زان۔ ادا فرمان کن کہ و الی اللہ المصیر، دوئینانی بر ترگ ءِ جاہ اللہ ءِ گورا۔ تمام بر ترنت و رونت اللہ ءِ دربار ءَ پیش، دگہ جاہ نہ۔ گڑا پہ سد و سما برو۔ اودا کہ ایمان ءِ گپ ظاہر بوتن و آئی نفع، اودا کہ کفر ظاہر بوتن تو آئی نقصان، نوں گڑا وتی راہ بگیش کہ کلیں جہان وقتی کہ اللہ ءِ بندگی ءِ تہا انت، تو بے بہر مبو۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔